Alors, fais là, ben, comme le Halkam Terme, les test drive avec des interviews. Yum, je n'ai pas eu d'interview. Aujourd'hui, je fais le showroom MG. Ben, mon sourd, le ZS, il dit, Mana Halim Berhoma, directeur général adjoint MG. Halim, Aslema. Aslema, Sadri. Alors, où le Haja Katnaj m'tahkina à la MG, me l'ouarté Tesna Krab ou me l'ouarté Manjou Dafitons. Donc, MG, ou la Maurice Garage, donc, c'est une marque anglaise créée en 1924. Fait les années 30, elle a battu des records en vitesse, le record du monde. Elle a eu 16 fois le record du monde de vitesse. Bad fait les années 60 et 70, donc tu as la voiture des stars. Sting, Kate Moss ou même le Prince Charles, donc il a conduit une voiture MG. D'accord. Bon, tu as fait les années 50 jusqu'aux années 80 à Fitounes. Ouais, Kent Moujoud à Fitounes. Exactement, donc Kent Moujoud à Fitounes. احنا بون في الجينيراسيون تاعنا ما نعرفوهاش مي بيتنا وجدودنا يعرفوها دونك سي اون فواتور بريستيجيوز كوندويت بار دي ستار من بعد جبناها اوفيسيلمون دونك لا كونسيسيون اوتوموبيل اوفيسيل جات فان 2016 دونك افيك ان نوفو ستايل دو اي ديزاين دو فواتور كيما تشوف واه داكور دونك فوالا اون مارك كي ا اون غراند ايستوار افيك دي نوفو موديل اورينتي Dans l'air du temps, on trouve des SUV, des crossovers. Maintenant, cette EZS, c'est une voiture électrique, la première homologuée. Je veux savoir comment est-ce que tu as ou surtout, et la législation tunisienne, et la commercialisation de ce type de voiture. Ouais, c'est un mouvement international donc, qu'on a décidé de suivre. En 2025, on estime le nombre de voitures électriques, il va augmenter jusqu'à 70 millions de voitures électriques dans le monde. Donc sur 6 voitures, il y aura une voiture électrique en 2025. Donc on a décidé d'anticiper. On a dit, Inch'Allah, les autres concessionnaires vont suivre ce mouvement écologique. Où ils vont faire l'infrastructure, le tabac, où tout est plus facile et plus abordable pour le consommateur. Voilà, plus abordable, surtout, tu as l'infrastructure, justement. Enfin, bon, je suis allé à Najm Mokoul pour les voitures thermiques, dans le cas où des stations essence, pour recharger les voitures électriques, mais c'est les bornes qui sont choisies. Il y a un échelle, même avec le chargeur normal, il y a un chargeur qui est en prise. Il y a un chargeur qui est en prise. Il y a un chargeur qui est en téléphone. Exactement. Le seul inconvénient, c'est que tu as un chargeur. Donc, c'est cette soirée pour recharger la voiture. Elle est moche, baïd, barcha, pour charger le téléphone et pour charger le PC. Bien sûr. Les bornes de recharge rapide, ça prend que 40 minutes pour avoir 80% d'autonomie. D'accord, oui, Hajabé. Exactement, Hajabé. D'accord. Halim, dernière question, je nomme les avantages de la Karabé ici. La Karabé, elle est sûre. Elle a eu 5 étoiles dans le dernier test de l'Euro NCAP en Europe. Secondo, donc c'est une voiture écologique, donc il y a zéro émission CO2. Troisièmement, c'est une voiture très confortable, qui est macho, elle est silencieuse, donc elle est très confortable. Pour finir, donc elle est partie sur la base de la ZS thermique, qui a eu un grand succès. On a eu le premier classement, le nombre de ventes, on a eu la plus grande part de marché, Fitoun Saramneoul. D'accord. Kima Shoftou, elle a une silhouette sportive. Mbad Nkhalik Djarabha, vous allez la découvrir par vous-même. Exactement. Donc, parfait, merci beaucoup Halim. Aïch. Donc, ouais, une voiture Mahbouba Barcha déjà, la ZS. Malhoumet, Eva Molkol, la ZS, Shahitni Bishan Soukha. Donc, Bishan Khalik, Nemshi Radas, Waraja Halik Mbadcha. Marhaba bik. Merci. Marhaba, Aïch. Alors on a deux types de chargeurs, chargeur adi qui m'a chouf, il t'a fait prise adi et le super chargeur est à ce moment-là, on charge 80% de la batterie, fait 40 minutes ou d'ailleurs, on va essayer de charger. On a donc le SMT en Alium fait AutoPro et les métabonnés sont loul. Mais aujourd'hui, Alium fait le Steg, la centrale de la Steg fait Radis, qui m'a contenté comme 25 fermiers. Mais l'électricité, il est manjou d'Afitounes, j'ai à Melhouni, l'électricité, il est manjou de Mkarabatna, le SMT en LMG EZS.
كان تعرفوا الماركة ام جي ماركة موجودة في السوق التونسية من العام 2017 عقلتوا الزد اس هو ان اس يو في اوربان اللي ينافس لي رونو كابتور سانغيوم تيفولي ولا سيات ارونا اللي جربناه شارلتين. هوني خدموها اون الكتريك تو سامبلومون زادوا الحرف او للالكتريسيتي ولات اسمها او زد اس اما ما زادوش كان هذا بالطبيعة الموتور البواطة والغيزيرفوار مشاو على رواحهم عندنا هوني ان موتور الكتريك افيك دي باتري ليثيوم يون الهدف واضح زيرو كونسوماسيون زيرو ايميسيون دو سي او 2 اون فواتور بروبر اللي تحافظ على البيئة. من البرا عندنا ديزاين شباب يعجب برشا ملي وصلت الزد اس للسوق التونسيه كرهبه مطلوبه اليوم عندنا اون تري بيل كولور تعطينا احساس تاع اون فواتور بروب ازرق تري بو بلو موش اغريسيف ولا غامق عندنا دي زيليمون سبيسيفيك زاد تاع الفيرسيون هذه الكتريك كيما لي جونت ولا الكالوند مختصه للاو زد اس كيما وريت لكم قبيله الكهرباء تتشارجا من هوني ما نلقاوش دونك اون تراب ايسونس على جنب الكهرباء. الوغ من الداخل كيما قلت لكم ما عندناش جون بواطا فيتاس عندنا المولات هذه باش نقدموا ولا نوخروا الكهرباء قدام السائق با دو كونتور عندنا هذا ان كونتور اللي يعطينا لا بويسونس تاع لا باتري الشارج نتاعهم زاده هوني عندنا زاده دي زيليمون سبيسيفيك للموتور الكتريك كيما الكيرس باتري 3 مود دو كوندويت نوتر سبور ولا ايكونوميك وفي الفينيسيون هذه لوكس بلس اللي ماهيش موجوده في تونس ما كانتش موجوده في لي زاد اس الاخرين نلقاوها كان على لو زاد اس نلقاو كريسي ريغلاج الكتريك بالجلد ان غران توا اوفران بانوراميك ان ديماراج سان كلي اوفرتور دي بورت بالكلي انتيليجونت اي دي زاد لا كوندويت كيما المانتيان في التراجيكتوار لو فريناج دورجونس زاده وعندنا جوده ماهيش خايبه افيك دي زايراتور ان الومنيوم اي ان نوار لاكي ان سيميلي كوير على التابلو دو بور اللي يزيد في الفخامه نتاع الكهرباء. ان تري غران ايكران تاكتيل وين نلقاو فيه الكاميرا دو ركول بيان انتيغري في البلونش دو بور مي اون كونساشي. أول حاجة نلاحظوها في وسط الكهرباء هذه دوب ما نطلعوا ودوب ما نخدموها نسمعوا مليح ما نسمعوا شيء ما فما حتى حس موتور دايوغ كونت اون ديمار سيلونس ابسولو نسمعوا كان العجل يدورو حاجة غير عادية إحساس مش عادي حتى طرف وش خير دونك مستيك سا برانسيبال سورس دينرجي باش نجربوا الكهرباء هذه. الفائده والمميزات نتاع الكهرباء هذم هما با دو كونسوماسيون با ديميسيون سي او 2 كيما قلت لكم كهرباء نظاف يحافظوا على البيئه واقل انتروتيان ما عندناش دي فيدونج ما عندناش دي كوغوا ولا دي بوجي باش نبدلوهم جوست نبدلو العجالي والفرينوات شي هذا يزيد في الفيابيليتي تاع الكهرباء الكتريك نتاع لو زد اس لو كو ديوتيليزاسيون تاع الكهرباء هذي اقل ب 80% من الكهرباء ايسونس ولا ديزل. عندنا اون اكسيليراسيون امبرسيونونت بهتتني مش في القوه نتاعها 8 ثواني من الصفر ل 100 سي با مال باهي برشا زاده للموتور اللي عنده تقريب 140 زايله ماهيش اون سبورتيف في وسط ان اس يو في اللي بهتني هو الاحساس اون اكسيليراسيون تري لينيير تقول في طياره سون باساج دو فيتيس من غير حتى فروتمون تري فلويد. نحكي
نحكي شوية على الاوتونومي بها هي برشا 420 كيلومتر بون احنا والكونديت كان ديما نازلين بطبيعة تيح شوية وكان نجمو نشارجيوها تقريب مرة في الجمعة كان نمشيو 20,000 كيلومتر في العام. نشارجيوها سهل ياسر كما قلت لكم قبيلة دو تيب دو شارجمون بريز عادية تقريبا حسبوا 7 سوايع باش نشارجيو الباتري كيما تليفون الأكثرية متاع العباد يشارجيو دونك راهبهم في الليل وموجود زادا ان مود رابيد ان سوبر شارجور كيما سي لي تيسلا بورن دو روشارج اللي تعبي 80% من الباتري في أقل من ساعة في 40 دقيقة بالضبط. والحاجة باهية اللي يشيو الكهرباء هذه يعطيو معاها لو شارجور رابيد. كما قلت لكم من بلانش دو بور خانات واضحه برشا عندنا هوني ثلاثه فلس ما نقاومش على الكراب الكل فما لي ديفيرون مود دو كونديت هما موجودين على برشا كراب نجمو نختارو نوتر سبور ولا ايكونوميك ايكونوميك شي هذا يمشي مع الكهرباء هذه عندنا كيرس هوني هي لا ريكوبيراسيون دينيرجي يعني كي نفرينيو لينيرجي نتاع الفريناج اللي ريكوبيري باش تشارجي لي باتري حاجه باهيه برشا وعندنا هوني فلسه كي ننزلو عليها باتري تعطينا الاوتونومي متاع الباتري قد ما زالت نجم تشد هوني 235 كيلومتر. لي ديفيرون مود دو كونديت هذا سون تري افيكاس اكثر من الكهرباء عاديه نحسوا فرق كبير كي نحطوا المود سبور. EZS, une voiture qui m'a contenté comme bille très bien optionnée, on a beaucoup d'options de sécurité, freinage d'urgence, maintien dans la ligne, on a aidé à la lecture des panneaux de signalisation. J'ai bête 5 étoiles sur 5, fait l'Euro NCAP, il est testé ou la sécurité, takrahabna, il y a les crash tests, donc une voiture très sûre, à la pointe de la technologie, avec Ali Khaled, Tsadder Fioro. سوم لو زد اس 149 مليون و 900 دينار نجمو تزيدو تكتشفو الموديل هذا كان عجبكم في الشغوم ام جي متاع شرقية واحد. لو زد اس دونك كهرباء اونيك ان تونيزي كهرباء هايلة اللي يحبو لي فواتور ايكولوجيك لي فواتور زادا تري كونفورتابل تري سيلونسيوز خاطر فريمون عندنا ان تري كغون كونفور في وسطها حتى حس دونك برافو الام جي اللي جابت الكهرباء هذه انفان اون فواتور الكتريك هومولوجي في تونس ان شاء الله يتابعوها الديار الاخرين ان شاء الله زاد الدوله تشجعهم باش يجيبوهم باش يجيبوهم بسوم باهي بسوم مرفع. ولا حلقتنا متاع اليوم وفات ان شاء الله عجبتكم قبل ما نخليكم حبيت نشكر برشا برشا لاستاغ لا ديريكسيون تاع استاغ ديبارتمون كومونيكاسيون للرياكتيفيتي نتاعهم لا كوبيراسيون زاد لرخصه التصوير اللي عطاونا ميرسي بوكو انا نعطيكم كل طيارة تسمع شيء تسمع كان حس العجل يدور شفت عمره ما تو اقسم بالله 100 حاول
كان معنا انيس فان من الاوتو برو حاب يحضر معنا على الاميسيون. انيس عجبك النهار؟ ياسر تحفون وصدري هي حاجه عالميه ياسر خويا، سيتي ان بليزير. ميرسي بوكو. عايشك عايشك، مرحبا بيك ديما تو مومون معنا. توما زادا كان تحبوا تحضروا معايا على ان تورناج ولا تجربوا كهرباء، ساهل ياسر ابعثوا لي ميساج على الباج انستغرام نتاعي. بون سافا توا تخدم في بالكم اكسليري وافون تسمع شيء تسمع كان الديتور بيل تاع السبت لا لا باهي ما نزلتش ماكسيموم ما حبيتش حبيتش هذيك صح صافا باهي اش قولكم في ال انا كونفينيون تاع C'est pas à la portée de tout le monde. C'est pas à la portée de tout le monde. Toi, bouchoué, bouchoué, attends, en Europe, qu'on va le canon. Mais c'est impressionnant.